بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ونبئهم عن ضيف إبراهيم إذ دخلوا عليه فقالوا سلاما قال إنا منكم وجلون قالوا لا توجل إنا نبشرك بغلام عليم قال أبشرتموني على أن مسني الكبر فبم تبشرون قالوا بشرناك بالحق فلا تكن من القانطين قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون قال فما خطبكم أيها المرسلون قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين إلا آل لوط إنا لمنجوهم أجمعين إلا امرأته قدرنا إنها لمن الغابرين فلما جاء آل لوط المرسلون قال إنكم قوم منكرون قالوا بل جئناك بما كانوا فيه يمترون وأتيناك بالحق وإنا لصادقون فأسر بأهلك بقطع من الليل واتبع أدبارهم ولا يلتفت منكم أحد وامضوا حيث تؤمرون وقضينا إليه ذلك الأمر أن دابر هؤلاء مقطوع مصبحين وجاء أهل المدينة يستبشرون قال إن هؤلاء ضيفي فلا تفضحون واتقوا الله ولا تخزون قالوا أولم ننهك عن العالمين قال هؤلاء بناتي إن كنتم فاعلين لعمرك إنهم لفي سكرتهم يعمهون فأخذتهم الصيحة مشرقين فجعلنا عاليها سافلها وأمطرنا عليهم حجارة من سجيل إن في ذلك لآيات للمتوسمين وإنها لبسبيل مقيم إن في ذلك لآية للمؤمنين. وإن كان أصحاب الأيكة لظالمين فانتقمنا منهم وإنهما لبإمام مبين ولقد كذب أصحاب الحجر المرسلين وآتيناهم آياتنا فكانوا عنها معرضين وكانوا ينحتون من الجبال بيوتا آمنين فأخذتهم الصيحة مصبحين فما أغنى عنهم ما كانوا يكسبون. قال الله تبارك وتعالى ونبئهم عن ضيف إبراهيم. ليلة بوتا هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين له هل فعلم ما تعلم ونبئهم أوراتشو نقراتشو لقومك عن ضيف إبراهيم سلا إبراهيم انقدوش دي قصة لهم هذه القصة العجيبة اعتبار اندارقوا أرآيا أرقوا انديزوا جزاكم شرع من قبلنا شرع لنا ما لم يرد في شرعنا ما يرده من لو للزام مكسوسوا من للنارقنا واعتبار للنارقنا أسوار قل لنسارع لنمكر سلازي سلا إبراهيم انقدوش أورا نقراتشو إذ دخلوا عليه بإبراهيم لا يقبوا قزيه
እንግዲህ ضيف ብሎ ይዝደخሉ ይያለ ነው ብዙ ጊዜ ብለናል ይሄ ضيف የሚባለው يصدق للواحد وعلى اكثر من واحد شلو مصدر ነው የሚሉም ይኖራሉ عموما ويجمع على ضيوف وضيفان واضياف እንደ طفل ነው ብለናል እኮ ያ شباب طفلም يطلقوا على المفرد وعلى الجمع ለዛ እኮ ነው አው الطفل الذين إلى في سورة النور من دون ميلو أو الطفل الذين لم يظهروا أو الطفل بلو المهم الذين إلى طفل بلو الذين وكذلك يخرجكم طفلا إلى كم بلو سيابك طفلا نعم قدمهم يقرأه آية مثال إن شاء الله في الذاريات هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين سلا إبراهيم انقدوش نقراتشو بإبراهيم لا يقبوا قزيه فقالوا سيقبوا منالوا سلاما نسلم عليك سلاما المهم سلامتا ستوا لإبراهيم القادم يسلم على من يقدم عليه قال إبراهيم عليه إنا منكم وجلون إننا كنانت يفراننا وجلون أي خائفون سبب الوجل أسالفنا እንግዲህ የሚበሉ መስለዋቸው ቶሎ ፈጥነው ሄደው ወይፈናቸውን አርደው ጠባብሰው بعجل حنيذ في هود وغيره سلالف ሲያዋቸው አይበሉ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب نقول في كثير من الصور الفال لمتعلم إنا كنانت فراننا نالو إبراهيم الخليل عليه السلام ولم يذكر هنا رده لسلامه فلتذكروا من كذا يا شباب ليلة لي فقالوا سلاما قال سلام ስለዚህ እዛ ላይ የተዘከረው በተዘከረው ይሄን ምን እናረጋለን እንፈስራለን ሼኽ አሽንቂቲም ያመጣሉ دفع إيهام الاضطراب عن آي الكتاب አለቻቸው እኮ ሪሳላ ብለናል አንዳንድ ጊዜ على هوامش تفسيره الشهير أضواء البيان هوامش ላይ ተጻፋለ كتاب مستقل هنا ማለች ጭንም ይነክራ ሌላ ቦታ ሰላም እንደመለሱ ይናገራል እዛ ይናገርም وجه الجمع قدم ያልነው ነው قالوا ملائكه قالوا لابراهيم لا توجل አትፍራ እንግዲህ እቺ ወጅለ ብዙ لغاتዎች አሏት እዛ ሶርፉ ላይ እናሳለፍ ነው احدى لغاتها تصحح كما هنا لغة القرآن وجل يوجل لا توجل አንዳንዶቹ ያጀሉም የሚሉ ይኖራሉ ይጀሉም የሚሉ ይኖራሉ ሌላም የሚሉ فيها عدة لغات አትፍራ ኢና نبشرك እኛ እናስደስተሃለን بغلام عليم ዕውቀተ ብዙ በሆነ ልጅ እንግዲህ غلام ለወንድ ነው የሚሆነው ለሴት እኮ አይሆንም هذا شيخ እንግዲህ ተፍሲራቸው ላይ እንደምናየው تضمنت الآية كون البشارة بذكر صرحت نوان تضمنت سير طيب وهو إسحاق عليه السلام حليم كون في الصافات مثال ما ناتشو لنا إسماعيل إينيو إسحاق قال إبراهيم منالو أبشرتموني تاسدستون يالاتشوهن على أن مسني الكبر مع أنني مسني الكبر رجنانين من كاتو قار قدي تلك اندهونو رمياتشو كسن الولادة بوالا يالف اندهونا قرآن ينقرن قن سنت نبر رمياتشو يذكرالو ብዙ ሙፈሲሮች ያሸባ መቶ የሚሉአሉ የኢብራሂም ዑምር ወቅተ ተብሺሪሂ በኢስሐቅ
120 ነው የሚሉ አሉ مستند ስለሌላቸው እኮ ነው ግማሾቹ 100 ይላሉ ግማሾቹ 120 ይላሉ የዛች የሳራ ደግሞ 80 የሚሉ ይኖራሉ 98 የሚሉ ይኖራሉ 98 ዓመት ነበር የሷ ሴት እንግዲህ አጀብ ከ50 ዓመት በላይ የመውለዱ አድል ምንድነው የሚሆነው በጣም مستحيل አይባልም ግን ናድር والنادر لا حكم له እና እርጅና ነክቶኝ ይያለ እማርጀቴ ጋር ታበስሩኛላችሁ ወይ በልጅ فبما تبشرون በምን አይነት ነገር ነው የምታበስሩኝ አይ على اي وجه ብለው ይፈስራሉ ሳዕድ በምን አይነት መልኩ እንግዲህ እኔ ጎበዝ ሁኜ ወጣትነት ተመልሼ እሷም እንደገና ቆንጆ ሆና ነው ወይስ አሁን ባለንበት ነው ብለው ይፈስራሉ ሳቸው على كل الاحوال سن الولاده ትንሽ ገፋ ስላለ እድሜያቸው استبعد نوعا ما قالوا እነዛ መላእክቶች ضيوف ابراهيم ምናሉ بشرناك بالحق እኛም እናበስርህ እውን በሆነ ነገር ነው فلا تكن من القانطين ሆድ ከሚቆርጡት አትሁን ይላሉ ተስፋ ከሚቆርጡ ሰዎች አትሁን قال ابراهيم لضيفه من على ومن يقنط من رحمه ربه الا الضالون ከጌታው ረህመት እዝነት ተስፋ የሚቆርጥ አንድም የለ ጠማሞች አማጽያን ካልሆኑ በስተቀር ተስፋማ እንድትቆርጣለሁ አልቆርጥም እንግዲህ አለስ من روح الله والقنوط من رحمه الله عند الجمهور معناهما واحد عندنا وبلال في غير هذا المجلس عندنا يا شباب قنوط من رحمه الله وليأس من روح الله نعم عندنا عند ائمات لا يالو ميلوا ناخذ قول الجمهور እንግዲህ ወንጀል ነው من الكبائر اليأس والقنوط من رحمه الله كما ان الامن من مكر الله እንደዚሁ እንደሆነ قال ابراهيم قالوا فما خطبكم የናንተ ሸአናችሁ ምንድነው ايها المرسلون እናንተ ሙርሰሎች ሆይ የተላካችሁ የአላህ መላእክተኞች መላእክቶች ሆይ حالاتችሁ ሸአናችሁ የተላካችሁበት መላእክታችሁ ምንድነው قالوا إنا أرسلنا تلكنا إلى قوم مجرمين أما سيان ودهونو سوچ ታዲያን ወደሆኑ ሰዎች እነሱን ለማጥፋት ነው የተላክነው በዛውም ኢብራሂምን አበስሩ ተብለን ወደርሶ ወደ አንተ ጎራ ብለን ነው እንጂ አስሉ ሪሳላችን ለምንድነው አሉ የሉጥን ሰዎች ለማጥፋት ያሽው بين إبراهيم ولوط عليهما الصلاة والسلام علاقة وثيقة وإبراهيم خليل الرحمة إبراهيم سيسمو إبراهيم سيوقو قوم لوط እንዲጠፋው አልተፈለገም እና እነዛን መላእክቶች ኢብራሂም ዘንድ ሄዳችሁ አበስሩትና በኢስሐቅ ከዛ በኋላ ደግሞ የሉጥን ሰዎች እንደምታጠፉ እሱ ጋር ተወያይታችሁ ነው አጥፉ የተባሉት ተፍሲሩም ላይ ሸኺየው ጠቀስ እንደሚያረጉት እዛ ብዙ እኮ ተጨቃጨቁ ያጀ ان فيها لوطا قالوا نحن اعلم بمن فيها لننجينه واهله الا امراته كانت من الغابرين ብዙ አሉ እዛም يا ابراهيم اعرض عن هذا انه قد جاء امر ربك وانهم اتيهم عذاب غير مردود ከዛ በኋላ ጣበት ነፍሱ ኢብራሂም ከውይይት በኋላ እኮ ያ شباب الى الاقتناع ይደረሳል ውይይቱን የሚፈልገው ሰውየው ወደ ሐቅ ለመድረስ ከሆነ اصلا حسن القصد ያስፈልጋል مناظره حوار ستارك الى ما تارجته الى التوصل الى الحق ከሆነ ትደርሳል አይኔ ያስኩት ነገር አለ ያቺን ካሉ እስማማለሁ ያቺን ካላሉ ከኔ ካልኩት ሌላ ሐቅ የሚሆን ነገር የለም ካልክ فضلا لا تتوصل الى شيء تتعنت مشكله يجمر يهدال طيب ስለዚህ ወደ እነሱ ተልከናው الا آل لوط الا لوط واهله
ወአለው ሉጥና የሉጥ ቤተሰቦች ሲቀሩ ኢና ለሙነጁሁም አጅማዒን እነሱንስ ሉጥን ወአለው በአጠቃላይ ከቅጣቱ ነፃ እናወጣቸዋለን። ነፃ አውጪው እኮ አላህ ነው። መላእክት ነፃ ያወጣ ታዘው ስለሆነ ነው። ነፃ ከሌን አጥፍተህ ከሌን ምን አርግ ተባሉ ነፃ አውጣ ስለተባሉ የተላኩት በዚህ ስለሆነ ወደ እነሱ ያስጠጉት። ወደፊትም ከዛዲከ ቀደርና የሚለውም እንደዚሁ እዚህ ላይ እንዳልነው እንላለን። እነሱንስ ቢአምሪላሂ ወቀዳኢ ወቀደሪ በአላህ ኢዝን በአላህ ፍቃድ አላህ አዞን ሉጥን እስካረዶቹ ነፃ እናወጣቸዋለን። ኢለም ረአተሁ የሉጥ ባለቤት ስትቀር ቀደርና ቀንጥበናል ይላሉ ወስነናል። ኢነሃ ለሚነል ጋቢሪን እሷስ እዛ ቅጣት ውስጥ ከሚቀሩት ሰዎች መሆኗን ወስነናል። ወሳኙ ማን ነው? ያው ነው ቅድም ያልነው ነው። ስለዚህ ይሄንን አርገናል። እንግዲህ አህሉ ሉጋ الاستثناء من المستثنى منه ይቻላል ይላሉ እኮ ويستدلون بهذه الآية قدموا ላይ እንግዲህ قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين ብሎ إلا على لوط አለ ከዛ إنا لمنجوهم أجمعين إلا امرأته ከየት ነው استثناء ያሉ ነው? إلا على لوط ካለው ነው። ዘመኽሸሪ የሚባለው ብቻ አይ ሙስተስና እንደገና ሙስተስና منه ይሆናል። من الهاء ነው استثناء ይላል። እሱም ብዙ አራቀም ተሙዳፍ ኢለይ ኢና ለሙነጁሁም ከሚለው ከሁም ነው استثناء እንጂ ኢላ አለ ሉጢን ካለው አይደለም። ማነው እኮ የተራራቀ አይደለም። ያሰበው ኢላ አለ ሉጢን እና ለሙነጁሁም ወደ ማን ነው የሚመለሰው? እንግዲህ ዞር አሉ እንጂ ምን አላሉም ይላሉ። አልሸሽም የሚባለው እኮ አባባል ያው ኢላ አለ ሉጢን ضميሩ مرجع الضمير እና ضمير ማናቸው ምንድነው የሚሆነው? አንድ ነው። እሱ እንግዲህ ዛሂሩ ከብዶት ነው። ሰውየው في اللغة قوي ነው ተብሏል ዘመኽሸሪ حتى لغان እንኳን ወደ መንሃጁ ይጠመዝዛል ስላል الاستفادة منه صعب إلا لمن هو متمكن معتزلي ነው ሰውየው والمؤمن مستثنى ሆኖ ሲያበቃ እንደገና مستثنى ራሱ ምን መሆን ይችላል? مستثنى منه መሆን ይችላል። ይሄ ነው قول العام ሴትዮይቱ ስትቀር እሷስ እዛ عذاب ውስጥ ከሚቀሩት እንደሆነች ቀንጥበን ወስነናል። بتقدير الله يكون يا الله قدر تقدير من ስለሆኑ መላእክቶች ወሳኞች ፈጻሚዎች ናቸው። ለዛ ኮነ شباب توفين الله سبحانه وتعالى ቁርአን ላይ ወደ ስንት አስጠግቶታል ብለናል? ወደ 3 እኮ አስጠግቶታል። ወደሱ ወደ መለከል መውት ወደ መላእክቶች ስለዚህ እዛ ላይ ያልነው እዚህ ላይ ይባላል። ከአላህ ሌላ የሚወስን ነፃ የሚያወጣ አሄን ዛሂርም ይዞኮ ምን ሊል ይችላል? ሊከራከር ይችላል አህሉ ተሽቢህ ወተልቢስ። ስለዚህ وجه اسنادهم التقدير والتنجيه اليهم እነሱ ምን ስለሆኑ ነው ያልነው? ፈጻሚዎች ስለሆኑ በአላህ ፍቃድና በአላህ ትእዛዝ ሐቂቃ ሙነጂው ሙቀድሩ እሱ ነው። እና የተባለበት ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ ላሚቱ ናት ሙዓሊቃ ትባላለች። እና ለምን الغابرين እኮ የቀደርና ምንድን ነበር? መፍዑል ቢህ ነበር። አነ ነበር የምትባለው ላሚቱ ባትኖር ላሚቱ ስትገባ እነ ማዕሙል ላይ ምንድን ታረጋለች? تعلق العامل عن العمل. فلما جاء የመጣ ጊዜ آل لوط المرسلون ሉጥንና ቤተሰቦቻቸውን እነዛ የተላኩ መላእክተኞች የመጡ ጊዜ ቃለ ሉጥ እንደሃሉ ኢነኩም ቀውሙም ሙንከሩን እናንተ ማላውቃችሁ ሰዎች ናችሁ አሉ። አላወቅኳችሁም አሉ። ቃሉ እነዛ መላእክቶች ምን አሉ? በልጂናከ በርግጥ መተናሃል ቢማ ካኑ ፊህ يمترون ቀውሙክ በሚጠራጠሩበት ነገር አይሆንም ብለው እንግዲህ አዛብ እንቀጣለን ብለው አያምኑም ነበር። የቂን የላቸውም።
ያንን የሚጠራጠሩበትን ነገር እውን ለማድረግ ነው የመጣነው ሰዎች ይህን ለማጥፋት ወአተይናክ መተናሃል ቢልሐቂ በውን ነገር ነው የመጣነው ወኢና ለሷዲቁን በምንለው አባባል እውነተኞች ነን ብለው አጠንክረው ተናገሩ በመሆኑም ፈአስሪ ውሰድ ቢአህሊከ በተሰቦችን ይዘህ ሂድ بقطع من الليل بجزء من الليل ከሌሊቱ እንግዲህ መጨረሻው አካባቢ በከሌሊቱ ከፊ ቁርጫ ዛሬ እንግዲህ ሰዎች ሁሉም ያንኮራፋል ወደየት እንደሄዱ ምን አይደረግም አይታወቅም አለዛል ሙጅሪሙን እኮ አላህ ይጠብቃቸዋል ግን ምን ሊያደርጉ ይችላል ሊከተሉ ይችላል ወተቢዕ አድባረሁም ወደ አህልና የሚመለሰው ሁም የቤተሰቦችን ኋላ ተከተል እንግዲህ ከኋላ ከሆኑ እነሱ እንዳትወሳወስ ቀርተው ይሁን መተው ይሁን እነሱን አስቀድመህ አንተ ከኋላ ተከተላቸው ጡማኒና እንዲኖር እኮ ነው ቤተሰቦች ከኋላ ከሆኑ ማን ቀረ ማን ቀረች ምን ይገባል ሐሳብ የሚገባ እና ከኋላ ተከተላቸው وكذلك رعاية لهم ولا يلتفت منكم أحد كنانت عندم ودهالا እንዳይዞር ማለት እንዳትቀሩ ቶሎ በታዘዛችሁት መሰረት ሰዓቱ ሲደርስ ቶሎ ሄዱ ወምዱ ሄዱ حيث تؤمرون ወደምትታዘዙበት ቦታ ሄዱ ሼክ እንግዲህ ከአና هناك ብለው የሚያመጡታል እናያል የታዘዛችሁበት ሄዱ ተብላችሁ የታዘዛችሁበት አካባቢ ይኖራል እዛ በፍጥነት ሄዱ ወለም ዘለም እንዳትሉ وقضينا وصل إليه ودلوط ذلك الأمر يعنن قداي وهو المفسر بما بعده أن دابر هؤلاء ينزل سوتشه مسارت قبزة مقطوع تقراجنا وبلن وسن مصبحين داخلين في الصباح طوات وقت ينزه سوتشه أصل الدابر هو الأصل مسارتاچو يقرطال يطفال بلن وسن إلى الله سبحانه وتعالى እንግዲህ قضاء በኢላካ ይራመድ ራስን ችሎ ምንድነው قضاء ይሸጋገራል በራሱ مضمن معنى اوحينا هنا يا اوحينا معنى تضمين تدرجو لزانو اليه بالو بإله من يሆነው ይላል የተራመደው معناه ደግሞ እንግዲህ አስሉ معناهንም ይይዛል فيه القضاء وفيه الوحي ወስኖ እኮ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያጠፋቸው እና እሳቸውም ይሄ ወህይ ተነግሯቸዋል ሰዎች ጧት ወቅት እነ موعدهم الصبح ዛሬ በጣም አስቸግረዋቸው ስለነበረ ሰው ሰርቶት ማያውቅ ፋሂሻ ስለነበረ የሚሰሩት استبعد لوط الصبح እንደዛ እኮ ነው እስከ ሱብህ ሊዘገዩ أليس الصبح بقريب قرب كونوا أنت እንግዲህ في ثلث الليل الأخير ነው ወይ بقطع من الليل ነው የምትጓዘው ወዳውኑ ነው የሚመጣው ቅርብ አይደለም ወይ ቅርብ ነው ለዛ እኮ ነው የተወሰነ ጊዜ ስለተሰጣቸው ነው فلما የሚለው في قصة لوطና ማን ቂሷ ላይ فلما ይላል ብለናል ሁር ላይ ያጀባ صالح ሰዎች ላይ صالحም እኮ تمتعوا في داركم 3 أيام ذلك وعد غير مكذوب ጊዜ የተወሰነ صريحا ስለተሰጣቸው የሌሎቹ ቂሳዎች ወለማ እየተባለ እነሱ ላይ ብቻ ፈለማ የተባለው እነዛ የተወሰኑ ጊዜዎች ጠቅ ሲሉ عذاب አብሮ ምን አለ ጠቅ ብሎ ወዳውኑ መጣያዛቸው የአላህ ወዕድ لا يخلف እና ስለዚህ ይሄንን ወደሱ ይሄንን ወህይ አወረድንና ውሳኔያችንን ፈጸም وجاء متى اهل المدينه የከተማ ባለቤቶች መጡ መዲናቱ ቀውም ሉጥ يستبشرون የምስራች የሚባባሉ ሲሆኑ يبشر بعضهم بعضا የሚደሰቱ ሲሆኑ ከአህሉ حال ነው يستبشروا እንግዲህ بالضيوف ነው على شكل شباب مرد جرد ሆነው የመጡት ወጣቶች የሚያማምሩ ጺም የሌላቸው
ታይተው ማይጠገቡ የአላህ ፊትና እኮ ነው ሆነው ነው የመጡት መላእክቶች እቺ ዘዓዛቡ من الغابرين የተባለችው ታደርሳለች ለነዛ ለሙጅሪሞች እኮ ምን ታደርጋለህ ያሸባ እንግዳ ሲመጣ ታቀብላል እንግዲህ በነግል የሚሉት ነገር አለ ቀን ከሆነ እዳ ተናገረች እንዳትባል ጭስ ታጨሳለች ይላል ይታያል ጭስ ከጨሰሳ ቤት ምን አለ ማለት ነው ሌሊት ከሆነ መብራት ታበራለች ይላል ይሄ እንግዲህ ነቀሉ ሙስተነድ ምን ያስፈልጋል እዛ ወጣ ብላ ብልጭ ታረጋል ምን ይረዳሉ ማለታቸው እንደዛ ስለሆነ እንግዲህ ይሄን ወሬ ስለነገረቻቸው ይደሳሰቱ የምስራች እየተባባሉ ወደ ሉጥ ቤት መጡ لفعل الفاحشة كونه قال لوط منالو إن هؤلاء ضيفي أهونم قدم እንዳልነው ነው هؤلاء ካለ በኋላ ضيفي እነዚህ እኮ መጣቸው እንግዶቼ ክብር እንግዶቼ ናቸው فلا تفضحون እኔን አታጋልጡኝ ገበናዬን አታውጡብኝ አይቤ واتقوا الله اللهን ፍሩ አሏቸው اللهን ፍሩ ያዘዛችሁን ስሩ አምናችሁ خير ስሩ እንጂ ይሄንን ፋሂሻ በመታው اللهን ፍሩ ولا تخزون እኔን አታዋርዱኝ زم لايكو أليس منكم رجل رشيد قصة بأطول من هذا هد لا يلفال وإيمتال قالوا أهل المدينة من قالوا أولم ننهك عن العالمين وكانوا نهوا إني النجرات تسراني بيتاتمتو مثلن كونه من الترقب لواتشو نمبر كعلمات الكلكلنهم وإنجدا بيتهن دايمتا الكلكلنهم موي እሚል አባባል ተናገሩ قال ሉጥ አሉ هؤلاء بناتي ይሄው እነዚህ ሴት ልጆቼ ናቸው ان كنتم فاعلين እምትሰሩ ምታረጉ ከሆናችሁ ይሄው ሴቶች ልጆቼ አሉ ለምን ይሄንን አሉ እንግዲህ እዛ في القاعده አሳልፈናል እኮ ያ ሸባ ይሄ ተፍሲር لهذا التفسير من قرتنا القدم ብለን قواعد الحساب እዛ ላይ እንግዲህ ዛሬ ጭንቀቱ ከበድ ስላለ ያስለጨነቃቸው ነው ይሄንን ያሉት እንጂ የሳቸው ልጆች ለኩፋሮች ምን ሰላል አይደሉ አሳልፈናል ለላም ቦታ አንዳንድ ጊዜ እኮ ያው ዓቢር ነው አይጸድቅም እንጂ ሆነ ጭንቀት ላይ ሲገቡ حتى الانبياء ምንድነው ብለናል እሱን ቃይዳ ደግሞ ሙዛከራ ሙራጃዓ ማድረግ ነገሩ ከበድ ሲላቸው ይሄንን አሉ እንግዲህ ሌሎቹ ደግሞ በናቲ ማለታቸው አንነቢ ከልአብል ኡማ ስለሆነ የሳቸው ልጆች ያብራካቸውን ሳይሆን የነሱን የህዝብ ልጅ ነው እነሱን ሴቶችን ተገናኙ ሴቶችን አግቡ ማለታቸው ነው ብለውም የፈሰሉ ይኖራሉ لكن اضافه بنات الامه اليه ያስቸግራል طيب لعمرك بانت عمر እበላለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala انهم የሉጥ ሰዎች ለፊ ሰክረትህም እጥመታቸው ውስጥ ያዕመሁን ይዋልላሉ ከጥመታቸው በፍጹም አይወጡም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ለዓምሩከ ያው ዑምር ነው ቀሰም ላይ አይኑ ምን ይደረጋል ይላል ይፈተሐል مبتدا ነው خبሩ ተጥሎ ቀሰሚ አዳ بما سوى الله መማል ይቻላል ወይ አይቻልም አላህ ግን ከሆነ يقسم بما شاء እንደንቹ ዛውስ ላለመግባት ለዓምሩከ ለኻሊቁ بخالق عمرك عمره በፈጠረው ጌታ እምላለሁ በሱ ተተማለ በማን ማለየ ተባለ በራሱ ማለ አላህ Subhanahu Wa Ta'ala فاخذتهم الصيحه ጩኸቲቱ ያዘቻቸው مشرقين اي داخلين في الاشراق مسبحين እንዳለው ነው ተነውዕ في العباره ጧት ወቅት በዛው በተቀጠሩበት ወቅት صيحቲቱ ያዘቻቸው تفسير ነው እንግዲህ فاخذتهم الصيحه ላለው
فجعلنا عاليها سافلها የዛችን መዲና የበላይዋን አካል የበታች ያረግነው باختصار قلبناها ገለበጥናት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ في بعض الآثار በአንድ ክንፉ ጫፍ ጅብሪል ታዞኮ ነው ብድግ አረገና ያቺን ቁራ ሰዱምን አንድ 5 ቀሪያዎች ናቸው ተብሏል ብድግ አርጎ ሰቅስቆ ላ ያደረሳቸው በዛ ሰማይ ቀበሌ የሚኖሩ መላእክቶች ኑባህ ኪላቢህም ወሲያህ ዲየኪህም እስከሚሰሙ ድረስ እዛ ድረስ የላውን ወደ ታች አርጎ ለቀቀው እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ካዘዘኮ እንደዛ وامطرنا عذنب عليهم بالناس ላይ حجارةን ድንጋዮችን አዘነብን ጥጣሮችን ይላል من سجيل ከጀሃነም ጭቃ የተሰሩ የሆኑ እንግዲህ ምልክት አላቸው ተብሏል አይ حجارة እዛ የምትመታው طيب يا اصحاب الفيلم ሊሆን ይችላል የሉጥንም እንደዚሁ ይላል ان في ذلك بذ አሁን ባልነው ቂሷ لآيات للمتوسمين لم يستنتنوا سوت تأمر على وحدانيتنا على ربوبيتنا على ألوهيتنا ملكتوچ አሉ ተአምሮች توسم ማለት حقيقة التوسم النظر إلى سمة الشيء نوكو سمة ማለት ምልክት ማለት አንድን ነገር አንተ ታይና ምልክቶቹን ምናምኖቹን تستدل به على شيء توسم ማለት እሱ توسمت فيك الخير توسمت فيك غير ذلك ይላልኩ አሉሉ ስለዚህ እዛ ያንን ሰዱም ወይም መዲናቱ ቀውም ሉጥ ሲያይ ሰውዛ ምልክቷን አቋሃኗን ሲያይ ምን ያረጋል ይሄ ወደ ተፈኩር ያደርሰውና ወደ አዕቲባር ከነሱ ስራና ከነሱ ድርጊት ምን ይሆናል ይቆጠባል አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ያደረገ ጌታ እኔም የነሱን አይነት ስራ ከሰራው ያንን ከማድረግ ወደ ኋላ وما هي من الظالمين للكذالي ببعيد وما هي من الظالمين طيب وإنها أي مدينة قوم لوط ያቺ ቅድም ያልናት ሀገር ለቢ ሰቢል ሙቂም አይ ثابت ቋሚ ሆነ መንገድ ላይ ናት እንግዲህ በይነ المدينة والشام ነው ليلة سورة عليه في سورة الصافات وإنكم لتمرون عليهم مصبحين وبالليل مترشها من إله أفلا تعقلون طقات ما تاودي نقدي ستهدوكو بالنص بوتانو متالفوت أمرواجهنا تتكاموا موي اندت بكفرت بكدتاتشو لا يتكتل علاتشو نسو كدو عمزو تتفتوا أقراتشو نياياتشو اندت نانتم ينسو بالنسو فلق بالنسو أكهر تهدالاتشو لبي سبيل مقيم أي ثابت إن في ذلك بزهدرقت لآية للمؤمنين لا مانيوش تأمر ملكة على اللبات بمالة الله سبحانه وتعالى إن أقرات وإن كان نويلال أصحاب الأيكة يجعكا بالبيتوش ناتشو لظالمين بداي وجهونو إلى أصحاب الأيكة يمقول شش بالبيتوش بلو يفسرال والمهم الأيكة الغيضة أو الغيضة ملو من ورال الشجر الملتف من يبالا أيكة يبالا وهم قوم نبي الله شعيب عليه السلام إن تنقله مخففوانات بقرينة الله إنه كان أصحاب الأيكة لظالمين بداي وچناتشو كادان وچهونو دي أيكة قدم اندالنا چاكا الشجر الملتف بلو يفسرالو تفسير السعدي بستان بلو يفسرالو يتيازن إذا الله سبحانه وتعالى ينسطواتشو نبر على ما سجنوا ياننو غيظاتشون يا شباب آتكرتون مهانا چاكاون عذاب رجوال فأخذهم عذاب يوم الظلة طيب الزولين يتكتت فانتقمنا منهم كالنسو تبكى النلال وإنهما أهم دقمو سناتشو يلوت سوج كتمانا يشعيب سوج شاقر سدومنا أي كمالتنا على التفسير المشهور لبي إمام مبين قلت بهنا
መንገድ ላይ ናቸው የሹዓይብም አገር ቻይካ ወከذلك የሉጥም አገር ሰዱም የተባለ ወይም ሰዱ ለቢኢማም ማለት ለቢጠሪቅ ሙቢን ማለት በይን ግልጽ በሆነ መንገድ ላይ ማንም ወደ ከመዲና ወደ ሻም የሚሄድ ከሻም ወደ መዲና ያያቸዋል اعتبار ማድረግ አለባችሁ በእነሱ هذا هو اشهر واحسن وارجح التفسيرين እንዳንዶቹ ወደ ነብያቶች የሚመልሱ አሉ ضمير وانهما اي لوطا وشعيبا لبإمام مالت لبي شرع مبين عظيمنا قلص يونا شريعة يزونو يمطوت منم لبس يللبت بلو مفسروك إلا وتشالو والأول هو المشهور والأحسن والراجح ولقد كذب برقت استباب ليل على الله سبحانه وتعالى أصحاب الحجر يشلقوا بالبيتوች እንግዲህ ዋዲ ثمود ነው حجر የሚባለው حجر عدة معاني አለው ብለናል في مطلع السورة زلا የተፈለገው ዲያሩ አዋዲ ثمود የሷሊህ ሰዎች የሚኖሩበት ሸለቆ አገር እሱ ነው حجر የሸለቆ ባለቤቶች አስተባበሉ المرسلين نعم መላእክተኞችን አስተባበሉ مع انهم لم يكذبوا الا صالحا دي صالحين استبابلوا شعراء عليه እንደሚመጣ እኮ كذبت قوم نوح المرسلين كذبته ان قوم عاد المرسلين يالا كذب قوم لوط المرسلين እንደዛ ይላል የተላከው ምን መሆኑ ጋር ያ شباب አንድ ስለዚህ الانبياء اخوه من علات ናቸው እኮ ብለናል ዲናቸው አንድን ካስተባበለ ሁሉንም እንዳስተባበለ ስለሆነ ነው وهذا هو المعتمد من التفسير معتمد ይሄ ነው وعلى هذا يقتصر المؤلف في عدة مواضع ይሄንን ብቻ ነው የሚዘክሩት شيخ السعدي رحمه الله لكونه هو المعتمد አንዳንዶቹ زيد يركب الخيل ይባላል خيل እኮ جمع ነው ምንለው لا مفرد له من لفظه كمعنى فرسال مع انه يركب فرسا واحدا من تلواله زيد يركب جنس تشتونه አሁንም ولقد كذب اصحاب الحجر المرسلين من تشتونه የሚሏል جنس تشتونه እንግዲህ جنس ከሆነ الجنس يصدق على الواحد አይደለም እንለው እንደዛ ሁለት አይነት ወጀህ አለው የሚሏሉ والمعتمد الاول واتيناهم ሰጠናቸው آياتنا ተአምሮቻችንን ሰጠናቸው ከነዛ ከተአምሮች ዋናዋ ለነሱ የተሰጠችው እንግዲህ ብዙ ተዘክረዋል ይኖራሉ አናቀ ናቀት ማን ትባላለች ያሸባ ናቀቱ ሷሊህ እነሱ ናቸው የፈለጉት ተብሏል በዛው በፍላጎታቸው መልኩ መጣ ይፈዓቀሩ ናቀተ وعتوا عن امر ربهم وقالوا يا صالح ائتنا بما تعدنا ان كنت من الصادقين مال من المرسلين مال الله سبحانه وتعالى اياذو يكفايا زيادات فكانوا هنوا عنها كنيا تأمروች ሆኑ معرضين يراቁ ያፈነገጡ ጀርባ የሰጡ ሆኑ وكانوا ነበሩ ينحتون ይጠርቡ ነበር من الجبال ከተራራዎች بيوتا ቤቶችን ይጠርቡ ነበር النحت ምን ማለት ነው ያ ሸባብ መጥረብ ለዚህ እንጅባሉ ينقرونها يفلفሉ ምን ያረጉታል ቤት ያረጉታል አሚኒና ሰላማዊ ሲሆኑ እንግዲህ ለፍዙ አምና على عمومه ነው የምንፈስረው እናንቹ ሌላ ቦታ ላይ ፋሪሂን ይላል ሹዓራኑ ማላይ ነው የሚለው وتنحتون من الجبال بيوتا فارهين اي حاذقين በጣም ማሃራ ነበራቸው ሞያው በጣም ሞያተኞች ነበሩ ይሄ ይደረመሳል ይፈርሳል እሚል ስጋት ጭራሽ ባልነበረበት መልኩ ይፈርሳል ምናምን ሳይሉ ማንንም ያፈርሰዋል ማትሉ ስትሆኑ ከተራራ ቤቶችን ትሰሩ ተጠርቡ ተፈለፍሉ ነበር ግን አላህ Subhanahu Wa Ta'ala ከሻኮ ያሸባ ምንም አያድንም የሰበሰብከው ገንዘብህም ጁንድህም ማለህ
የመጀመሪያውን ተፍሲር አሳልፍ ያለሽ በአሚኒ አመኑ طيب ሰውየውም ነካ ያረጋል فاخذتهم الصيحه مصبحين አሁንም አስሐበ الحجر صيحيቱ ያዘቻቸው ጧት ወቅት የገቡ ሲሆኑ فما اغنى عنهم ما كانوا يكسبون ሲሰሩት የነበረው ስራ نحتهم الجبال بيوتا وهم ያረጉት ሁሉ ነገር አላብቃቃቸውም ከኛ ቅጣት አላዳናቸውም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ያሆኖቹም እኮ እንደዛ ናቸው የሚሉት ያሸበብ ያሆኖቹ ደግሞ ይሰርሑ አይችልም የሚሰሩትን ስራ የደረሱበትን ቴክኖሎጂ አላህ የማይችለው ማያጠፋው ይላል والله يصرحون بها والله ያጠፋዋል ኩክስ ነው ምን የምትባል መርከብ ሰርተው ነበር ይባላል እንግሊዝ ኩክስ ነው ኩክስ ማን ምንድነው የምትባለው ያሸበብ ሐለከት قبل سنين ሲሰሯት ከሰሯት በኋላ ለስራ ለትውል ስራ ለተጀምር ስታስብ ይሄ አላህ የምትሉትም ራሱ አይችላትም ይችናል صرح الانجليز عدو الاسلام والمسلمين በህደችበት አልተመለሰች አላህ እኮ ተአምር ያሳየናል ያሸበብ ይሄ የሚባለው ማለት አህሉል ኺብራ ያዩ መለዋወጫ እንኳን ቃል ወጣላት من اهلكها رب العزة والجلال ስለዚህ ያ የሚሰሩት ስራ አላብቃቃቸው አንተኮ አሁን የቅል ያንስህ ይችላል ስንት አመቷ ነው እንግሊዝ አሜሪካ ስንት አመቱ ነው ያለ አጀል እኮ አይጠፋም ለሚጠፋ ኡማ ሁሉ ምን አለው ብሎናል في بدايه هذه السوره ጊዜው ሲደርስ ይጠፋል የማይጠፋ የለም አላህን ከذبው የአላህን ረሱሎች ከذبው طال الزمن ام قصر الله سبحانه وتعالى اخذ عزيز مقتدر ييزاچوال ولا نشك في هذا مثقال ذره ولا ادنى من ذلك ييازال الا موجاو مشوالكياو ብቻ ምንድነው ተወብተው ካመኑ من تاب تاب الله عليه والتوبه تجب ما قبلها تسلموا يا الله دين ከተቀበሉ يا الله ባሮች ደጋግ ባሮች ከሆኑ ይድናሉ አለዛ መዳኛ መንገድ የላቸው ማዳ في الدنيا وما أعد لهم في الآخرة أشد ونعود إلى تفسير الشيخ رحمه الله تنانت يكررين ولا السنة إلى تفسير الآية التي قرأناها نقبال ومع هذا لنبي عبادي أني أنا الغفور الرحيم يسن تفسير كارتنا وياكم ومع هذا فلا ينبغي أي قبام مالو أن يتمادى بهم الرجاء إلى حال الأمن والإدلال فنبئهم أن عذابي هو العذاب الأليم እንግዲህ እኔ ማሪ አዛኝ መሆኔን ንገራቸው أسباب المغفرانና أسباب الرحمن እንዲሰሩ ዘንዳ የኔን ረህማንና መግፊራ ተስፋ ሊያረጉ ዘንዳ ይሄንን ተስፋ ማድረጋቸው ዘንድ ጋር ግን ረጃው ተስፋው ሊቀጥል አይገባም وديت اسكميدرسو درس الى حال الامن من مكر الله سبحانه وتعالى والادلال على الله والله لا يدغمو زاب ليلقوا لزنانو አይገባቸውም ያ እንዳይሆን فنبئهم ان عذابي هو العذاب الاليم اي لا عذاب في الحقيقه الا عذاب الله الذي لا يقادر قدره متنون ማንም ሊያውቀው ማይችል ولا يبلغ كنهه حقيقته እንግዲህ حقيقه عذاب الله እሱ እንጂ ማንም አይደርሰው نعوذ به من عذابه طيب فانهم اذا عرفوا الا انهم لمالኛ ان لا يعذب عذابه احد باون እንግዲህ በፈትህ ነስቦታል ይሄ علماء يሆናል የሚሐርክ ሰው ያሸባ ማወቅ አለበት አን بعد العلم كمتاي لا تكون الا مخففه ناصبايت እኮ አትሆንም ብለን علمنا ناصباوا معناቸው አይገናኙ ስለዚህ فانهم اذا عرفوا ياله ነው ብሎ ሲያበቃ الله يعذب ብሎ ሐርኮታል እንደዛ አይሆንም الله يعذب عذابه احد مخففايتنا تكون يتعين كونها كعلم بوال نعم علم እንግዲህ ፋሪቅ ያስፈልጋል ብለናል
فارقو زالي سيكون بسين هنا زلاي لا طيب ثلاثه آية ነው አን ካልን በኋላ كب እናመጣለን لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد جزء آية كونه مثلا قدل عندنا فيومئذ لا يعذب عذابه أحد الفجر أواخر الفجر ولا يوثق وثاقه أحد لهم آية وجزء آية ስለዚህ ሰርክል ውስጥ ይገባል ከአን ከላይ ተጀምሮ أحد الثاني درس الله سبحانه وتعالى يسن عذاب አይነት የሚቀጣ አለመኖሩን የሱን አያያዝ የሚይዝ አንድም አለመኖሩን ሲያረጋግጡ حذروا يا إذا جواب وأبعدوا عن كل سبب يوجب لهم العقابة أبعدوا أنفسهم فالعبد ينبغي أن يكون قلبه دائما بين الخوف والرجاء والرغبة والرهبة فإذا نظر إلى رحمة ربه ومغفرته وجوده وإحسانه ودى الله شرنتنا ودى الله ملكام سرنت أحدث له ذلك ودى الزمايته لسو يسقن اللتال الرجاء والرغبة وإذا نظر إلى ذنوبه وتقصيره في حقوق ربه أحدث له الخوف والرهبة والإقلاع عنها أي عن الذنوب والمعاصي وقوله ونبئهم عن ضيف إبراهيم إلى آخر الآيات يقول تعالى لنبيه محمد صلى الله عليه وسلم ونبئهم عن ضيف إبراهيم أي عن تلك القصة العجيبة أما مدنك مدقرم وبسلا وناتنا سلا وناتشو قصة تاريخ نقراتشو فإن في قصك عليهم أنباء الرسل وما جرى لهم مصدر مدي ودفعله تتقطه أنباء يقص مفعولنا وما جرى لهم ما يجيب لهم العبرة والاقتداء بهم إيه سلال ستنقراتشو يستنتنالو تفكير استقابلنا بأنبياء الله ورسولهن وأتباعهم أرأى يرقوا إزو النسون فلقي كتلالو خصوصا إبراهيم الخليل الذي أمرنا الله أن نتبع ملته بتلي السن قصة وضيفه هم الملائكة الكرام أكرمه الله بأن جعلهم أضيافه إذ دخلوا عليه فقالوا سلاما أي سلموا عليه فرد عليه بس فسروا الساتهم دي معنى المراد من ناقروا قبل ولا شيء مع أن رد إبراهيم لم يذكر في هذه السورة لكن الليلوች ላይ ስለተዘከረ የሚፈሰረው በምንድነው እዛ ላይ በተዘከሩት ነው قال إنا منكم وجلون أي خائفون يفربت مكنات سناقروا لأنه لما دخلوا عليه وحسبهم ضيوفا ذهب مسرعا إلى بيته فأحضر لهم ضيافتهم ما استنقدوا عمدوا يا ما استنقدوا عجلا حنيذا يتتبس ويفا أو نمكو إلى طعام من الأطعمة يهملونه حنيد كويلال من مالتنا حنيد في اللاغوتو بلغام لنوري خلال حنيد مالتنا حنيد السنامتو أول من أضاف أو ضيف الضيف ما أنه يبال له في الأوائل كو يصعفوال يسوي ناتشو تبلوال انقدا مجمريا استناقدوا إبراهيم إن علبتنوكو فقربه إليهم فقال ألا تأكلون طيب عجلا حنيدا ضيافتهم لالهم قد تفسير ويبدأ فقدمه إليهم أقربوا እንደዛ ነው አደቡ ተብሏል እንግዶች እንግዲህ ወነ ቦታ ይዘው ቁጭ ካሉ የሚበላ ነገር ካመጣ ኑ እዛ አስቀምጠህ ኑ አይባሉ አሉበት ቦታ ማቅረብ طيب فلما رأى أيديهم لا تصل إلى العجل الحنيذ خاف منهم أن يكونوا لصوصا أو نحوهم فقالوا له لا توجل إنا نبشرك بغلام عليم يلس جمع كونوا لصوص
نزم دناتهم እንግዲህ በሰው ሸክል ስለመጡ وهو إسحاق عليه الصلاة والسلام تضمنت هذه البشارة بأنه ذكر لا أنثى طيب على كل الأحوال እንግዲህ الآية من الناس بلنا معنى التضمن سايون صراحة عليم أي كثير العلم وفي الآية الأخرى وبشرناه بإسحاق نبيا من الصالحين قال لهم متعجبا من هذه البشارة أبشرتموني بالولد على أن مسني الكبر وصار نوع إياس منه من الولد تلك النت نكتون يرجنا ولج ደግሞ ወልዳለሁ ከማለት የተወሰነም ቢሆን እንግዲህ نوع إياس منه من الولد ويحتمل أن يعود الضمير إلى إبراهيم فبما تبشرون أي على أي وجه تبشروني وقد عدمت الأسباب أسباب الولادة እንግዲህ ሴትዮዋም በጣም صام كذا في قصة يهود أسلفنا ومن وراء إسحاق يعقوب من على أألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب قالوا أتعجبين من أمر الله رحمة الله عليكم وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد فلما ذهب عن إبراهيم الروع هنجري فراتهم منه اطمئنان سيارقوا محاورات سيارقوا سوى قدلت وجاءته البشرى يجادلون في قوم لوط إن إبراهيم لحليم أواه منيب يا إبراهيم أعرض عن هذا تبار إنه قد جاء أمر ربك توسنون ما يسكرون قالوا بشرناك بالحق الذي لا شك فيه لأن الله على كل شيء قدير وأنتم بالخصوص يا أهل هذا البيت رحمة الله وبركاته عليكم بتلي النان فلا يستغرب فضل الله وإحسانه إليكم فعلنا أنتزن ولا واونا لأن الله تعالى على كل شيء قدير وأنتم بالخصوص يا أهل هذا البيت رحمة الله وبركاته عليكم جملة معترضة كنا لا يستغرب فضل الله وإحسانه إليكم فايت موقعها واضحة للم واوم بيون موقعه واضحة للم وأنتم لا يستغربوا ملو من دين مهنون واضح ويالمن خبر مهنون يا أهل هذا البيت رحمة الله وبركاته عليكم وكم من دينهم مهنون جملة اعتراضية بين المبتدا وبين خبره أنتم من دين نوع العموم على العلماء نتركوا ضميرنا موصول ليلة شرطية من بيون ودخلت الفاء في الخبر لما في من المبتدا من معنى من الال نبر على كل الأحوال فأجابهم إبراهيم طيب فلا تكن من القانطين الذين يستبعدون وجود الخير بل لا تزال ما استكبر بل لا تزال نبر راجيا لفضل الله وإحسانه وبره وامتنانه فلا تكن بالونكم التعطف يا شباب بل لا تزل راجيا كلهم لا يلف هل بين الزاي واللام يلم صواب اسمعنا ألف صفوبنا بل كو من حروف المندنات يا شباب أطفانات بل لا تزل لا تكون مجزوم سلوهنا بل لا تزل أتوقرن راجيا لفضل الله الله أنت الرفات متفلق متصفى متارق متكجل كمان ديدانو كيهمون على اللبت فأجابهم إبراهيم بقوله ومن يقنط من رحمة ربه إلا الضالون الذين لا علم لهم بربهم وكمال اقتداره يتاتون ما يوقوا يا الله شلوتا يتمعلمون ما يوقوا الناس نجي كالله رحمة ما تسفى مكورت لا أحد يقنط وأما من أنعم الله عليه بالهداية والعلم العظيم فلا سبيل إلى القنوط إليه فلا سبيل إلى القنوط إليه للقنوط بهن وأولاهن فلا سبيل للقنوط إليه إلى هذا العالم لأنه يعرف من كثرة الأسباب والوسائل والطرق لرحمة الله شيئا كثيرا بجوز لم يوق أصل لا يتطرق إليه اليأس والقنوط ثم لما بشروه بهذه البشارة عرف أنهم مرسلون لأمر مهم بدي لكم نجر بتعمى سابعا لو قابل لو أن قداي يتلاكم وناتشون سياق
ያን የተላኩበትን ነገር ሊጠይቋቸው ነው قال فما خطبكم أيها المرسلون إلى آخر الآيات أي قال الخليل عليه السلام للملائكة فما خطبكم أيها المرسلون أي ما شأنكم ولأي شيء أرسلتم قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين أي كثر فسادهم وعظم شرهم لنعذبهم ونعاقبهم بإذن الله وأمره إلا آل لوط أي إلا لوطا وأهله إلا امرأته قدرنا إنها لمن الغابرين أي الباقين بالعذاب في العذاب بالعذاب እንግዲህ غبر زام الحمله ያሳልፈና ልኮ من المندنው ብለና من الأضداد مضى ለማለትም ይሆናል በቂያ أو من الباقين في العذاب وأما لوط فسنخرجنه وأهله نون التوكيد اسقبوه ማስቸጋሪን ማሸበው وأما لوط فسنخرجه وأهله وننجيهم منها كنون التوكيد متجبابت እኮ ህግ አለው ያጀባ فلا ننجينه ቢሆን ይሆን ነበር اللام الموطئ للقسم ብትወ اما ዝም ብሎ ሆነ መስበት ላይ ምን አይሆን على كل የሁሉም ንስኻት ገብቷል አላስገባም فلا نخرجنه صواب ነው ብለናል የኛ የሚለው فسنخرجنه አይባልም فلا نخرجنه ችግር የለውም ይቻላል ከተባለም ደግሞ وأهله وننجيهم منها በዛው ወሙአከዱ ላይ እንዲታጠፍም እዚህም ላይ ምን መግባት ነበረበት በላም ሆኖ ነው ተውኪድ ከገባ ولا وننجينه على فسنخرجه وأهله وننجيهم وننجيهم منها فجعل إبراهيم يجادل الرسل في إهلاكهم ويراجعهم شكاكنا مراجعة يارجو جمر فقيل له يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود فذهبوا منهم يهم بلون قدي ودزوا ودثلاكبت هدو فلما جاء على لوط المرسلون قال لهم لوط إنكم قوم منكرون أي لا أعرفكم ولا أدري من أنتم قالوا بل جئناك بما كانوا فيه يمترون أي جئناك بعذابهم الذي كانوا يشكون فيه ويكذبونك حين تعدهم به كلام مناتشو ينفعشا كالتواتشو الله أخذ عزيز نيزاتشو هليال ستكتراتشو كذلك قال ስትገባላችሁ የነበረ ጊዜ ይጣራጠሩ በነበረው ቅጣት እሱልና ቀምሳቸው ነው የመጣነው واتيناك بالحق الذي ليس بالهز وإنا لصادقون فيما قلنا لك فأسر بأهلك بقطع من الليل أي في أثنائه الليل معها حين تنام العيون ولا يدري أحد عن مسراه እንግዲህ አይኖች ተኝተው ያንኮራፉ ነው ወደየት እንደምከድ በማያውቁበት ሰዓት ለሊት ተነስተ ውጣ ከቀሪያ ولا يلتفت منكم أحد أي بل بادروا وأسرعوا وامضوا حيث تؤمرون كأن معهم دليلا يدلهم على أين يتوجهون ودم تتعززوبت ማለት ይሄንን ያሲዛል የሚያመላክታቸው የሚሄዱበት ነገር ያለ መሪ ያለ ይመስላል አሉ እንግዲህ አላህ በወህይ እኮ አልኮ ነው ከዛ ቀሪያ ወጥተው ወደየት እንደሚሄዱ አላህ ምን አድርጓል አዟቸዋል ወዳዘዝኩባቸው ደሊል ቢኖርም ባይኖርም እዛ ወዳዘዝኩባቸው ሀገር ሄዱ አሁን እሳቸው ተኡመሩን የሚለውን አምሩን ኢላ ገይሪላህ እኮ ምን አድርገውት ነው ነስበውት ይሄ የሚወስዳችሁ የሚጠቁማችሁ ሰውዬ በዚህ ሂዱ በሚልባችሁ ቦታ በዛ ሂዱ ደሊል ያዙ ይመስላል አብረው قرطم على رجال بلو وجاء أهل المدينة أي المدينة التي فيها لوط عليه السلام يستبشروا وقضينا إليه ذلك الأمر إليه ذلك أي أخبرناه خبرا لا مثنوية فيه ما يتعطف إلى لا مثنوية فيه سويت يا جواب حلفت حلفا لا مثنوية فيه إلا ما لا ميالو ما لا من الله تمنه أتتعطف نجم كفارة على وطا يعني مالكوبتن من ነገር ምን አላረግም አልሰራውም ማላህ محللا ማጥቶን ማላናት ለማለት አሁንም አለፉም ብዙ ቦታ አሳልፈው ይሆናል ወይ في موضع
እዚህም ደገሙት ለመስነውያ ማለት የማይታጠፍ የማይቀለበስ የሆነ ውሳኔ ወሬ ነገርን أن دابر هؤلاء مقطوع مصبحين أي سيصبحهم العذاب الذي يجتاحهم ويستأصلهم أصلاتهم قبزاتهم مياتفع كلهم مياكاتة السو صباح لا يقنياتهم وجاء أهل المدينة أي المدينة التي فيها لوط عليه السلام يستبشرون أن يبشر بعضهم بعضا بأضياف لوط عليه السلام وصباحة وجوههم እንግዲህ ፊቶቻቸው በጣም የሚያበሩ ወጣቶች ስለነበሩ ወቅት ዳሪህም عليهم ማያመልጡንም በመባባል እንግዲህ ሰው መስለዋቸው وذلك لقصدهم فعل الفاحشة فيهم فجاءوا حتى وصلوا إلى بيت لوط عليه السلام فجعلوا يعالجون لوطا على أضيافه ولوط يستعيذ منهم ويقول እንግዲህ معالجة ማለት ለና ትከፍታለህ አትከፍትም ተዛት ለቀናል ታስመቸናል معالجة ያረጉ ጀመር እሳቸው ደግሞ استعاذة ያደረጉ ويقول إن هؤلاء ضيفي فلا تفضحون واتقوا الله ولا تخزون أي راقبوا الله أول ذلك كل ነገር ቀድማችሁ አላህን ፍሩ ይሄ አላህ حرام ያረገው ነገር ነው እንዴት ይሄን ታረጋላችሁ وإن كان ليس فيكم خوف من الله فلا تفضحوني في أضيافي وتنتهك منهم الأمر الشنيع فرات እንኳን ያላህ ፍራቻ ባይኖራችሁ እንግዲህ ምን የሚባል ነገር ሙሩ አለ እሱን እንኳን አርጋችሁ እንግዲህ አታከብሩም ወይ እንግዶች ዘንድ ገበናዬን አታጋልጡን አታዋርዱን فقالوا له جوابا عن قوله ولا تخزوني فقط اتقوا الله لهم ابوتا مال سطوتم ለዚህኛው ብቻ መልስ ሲሰጡ ምን አሉ አወለም ነንሐከ عن العالمين أن تضيفهم ያው እንግዲህ ضيفني أضافني استناقدي مالتنا يا شباب ضفته كوانا ضاف يضيف انقداه نزلت عليه ضيفا مالتنا لذا أضاف استناقد ضيف ياون واستناقد ضافه نزل عليه ضيفا فنحن قد أنذرناك ومن أنذر فقد أعذر ስለዚህ ومن انذر فقد اعذر مملوال مشهور من انذر فقد اعذر ያስፈራራ ምክንያት አቅርቧል ከዛ በኋላ ከተስፈራራ ነግረናል አስጠንቅቀን ይሄ ለምን እንግዳ በእንግዶች አትፈضحን እንደተላለ ወተቁላህ ያለውንስ ምን አሉት መልስ አልሰጡም እኮ ለሱ ያ ሸባብ ቦታ የለውም ለሱ በዛ የተነሳ ነው የተጠፉት እንግዲህ አላህን ተቆይ አላህን አዋሚር ቂማ ማንሰጥ ከሆነ ቂማ አይኖረንም ያው ለነሱ ቂማ ለሌላቸው የተዘጋጀ ቅጣት وما هي من الظالمين ببعيد ነው ይማጣል نعوذ بالله من عذابه فقال لهم لوط من شدة الأمر الذي أصابه እንግዲህ عابر ነው هؤلاء بنات كنتم فاعلين فلم يبالوا بقوله ምንም ግምት ደንታ አልሰጡትም ويالالو ولهذا قال الله لرسوله محمد صلى الله عليه وسلم لعمرك إنهم لفي سكرتهم يعمهون وهذه السكرة هي سكرة محبة الفاحشة التي لا يبالون معها بعدل ولا لوم يلا من ما يتقماتشو مسن سلسلوهن متاياتشو بيزقلوا بيوقسوا بينوروا من نجر متقماتشو نجر يلا فلما بينت له الرسل حالهم زال عن لوط ما كان يجده من الضيق ملائكه እንግዲህ ሲያብራሩለት ጥበት ነበር እሱ ተወገደ والكرب من الضيق والكرب فامتثل امر ربه وسرى باهله ليلا فنجوا واما اهل القريه فاخذتهم الصيحه مشركين اي وقت شروق الشمس حين كانت العقوبه عليهم اشد ذا ساعات እንግዲህ يا شباب اشد ይሆናል زال الله سبحانه وتعالى يازاتهم فجعلنا عليها سافلها أي قلبنا عليهم مدينتهم وأمطرنا عليهم حجارة من سجيل تتبع فيها من شذ من البلد منهم እንግዲህ የቀረከ አለ ያንን የቀረውን እየተከታተለች እንግዲህ መታጠፋ ይሆን إن في ذلك لآيات للمتوسمين أي المتأملين المتفكرين الذين لهم فكر استنتني الله
وروية زقملون قدي ميام مزازن وفراسة يفهمون بها ما أريد بذلك من أن من تجرأ على معاصي الله خصوصا هذه الفاحشة العظيمة وأن الله سيعاقبهم بأشنع العقوبات أو موتا يستقرأ كما تجرؤوا على أشنع السيئات وإنها مدينة قوم لوط لبسبيل مقيم للسالكين يعرفه كل من تردد في تلك الديار إن في ذلك الآية للمؤمنين. نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.